دروت و دراہ بات شرپند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے وش و دراہ سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمند، مرچی ما گپ جنیں بلوچی زبان ءِ نامداریں لبزانت، شاعر، بلوچی زبان ءِ دل پہکیں ہزمتکار، واجہ عابد آسکانی ءِ زند و آئی ءِ کارانی بابت ءَ۔ جی دوستاں، واجہ عبدالکریم، بزاں استاد عابد آسکانی 956 ءَ سندھ ءِ کلر شاک اوت عیسیٰ ءِ میتگ ءَ ودی بوتگ۔ آئی بنگیجی کہ وانگ و زانگ ءِ کہ ما گپ ءَ جنیں، داں پنچ درجگ ءَ ہمودی، بزاں کلر شاک ءِ یک پرائمری اسکولی بھی ہمودا ہا وانیت۔ و دیمتری کہ یہ وانگ بیت، آ اسکول ءِ میتگ ءَ، بزاں اسکول چہ میتگ ءَ 15 میل دور بیت، بزاں ٹنڈو اللہ یار یک جاگے ہمودا، واجہ روت وانگ ءِ ہاترا۔ واجہ عابد آسکانی وتی دنیائی تعلیم ءَ کوتاہ داریت و ٹنڈو آدم ءِ مدرسہ جامعہ مدینۃ العلوم ءَ داخل بیت و اے واہگ بیت کہ ما ہمدا دینی تعلیم بواناں حاصل بکناں و ہمدا 3 سال ءَ وانیت۔ رندا کراچی ءَ مدرسہ مظہر العلوم ءَ درجہ رابعہ ءَ وتی وانگ ءَ بندات کنت۔ بلے دستار بندی ءَ پشت کپیت و 979 ءَ میٹرک کنت۔ او 982 ءَ چہ فیڈرل گورنمنٹ اردو کالج ءَ انٹر کنت و پدا 1986 ءَ ہمے دربرجاہ ءَ وتی گریجویشن ءَ سرجم کنت۔ اے استاد ءِ کسیں تعلیمی سفر ایں، بلے رندا آئی ءِ دل ءِ تہا یک واہگے جاہ جنت کہ ما وکیلے بہ بنت، گڑا ایل ایل بی ءِ وانگ ءَ دزگٹ بیت و اولی سال ءَ وانیت۔ دومی سال ءَ چہ اے نیت ءَ، چہ ایل ایل بی ءِ وانگ ءَ، چہ وکالت ءِ وانگ ءَ دزکش بیت کہ آئی ءَ بزاں آ اے دگہ پڑا کسیں کار کنگ لوٹی ءُ وانگ۔ استاد ءِ دنیاوی تعلیم ہمینچک اتگ بیت۔ دینی تعلیم داں شرح جامی انت، 4 و 5 سال ءَ پد استاد بزاں واجہ عابد آسکانی سند ءَ گیپت۔ شاعری ءِ بندات ءِ کہ ما گپا جنیں واجہ عابد آسکانی ءِ، گڑا آئی ءَ شاعری ءِ بندات 972 ءَ، جی ہو، 972 ءَ چہ فارسی شاعری ءَ عبدالکریم عابد ءِ نام ءِ سرا آ شاعری کنت۔ بزاں آئی ءِ نام بیت عبدالکریم عابد، چونکہ عبدالکریم آئی ءِ بنکی نام بیت۔ و کش و گورا اردو شاعری ءِ نیمگا ہم وتی ہیالانی بورا تاچیت۔ 975 ءَ عابد آسکانی ءِ پنام ءَ بلوچی شاعری ءِ نیمگا وتی گاماں باقاعدہ ایر کنت، بزاں باقاعدہ آ 975 ءَ بلوچی شاعری ءِ پڑا کیت و نبشتہ کنت۔ و رندا فارسی و اردو شاعری ءَ یک کر کنت، بزاں اردو فارسی شاعری ءِ نیمگا روت۔ ہمے زمانگ انت کہ واجہ عابد آسکانی کراچی بندن ءَ لیبر یونین ءَ کارا بیت۔ اے یونین ءِ کارمستر کامریڈ رحمت بلوچ بیت۔ او ایشانی کہ ہمے کارگسیں یونین ءِ اے بیت، ملی مارکیٹ ءَ کے ایم سی بلڈنگ ءَ۔ او باز نامدار بوتا ہما زمانگ ءَ کہ استیں کوٹی نمبر 53۔ اگاں ہر جاگہ بلوچ شاعر، ادیب، نبشتہ کارے اتکگ چہ مکران ءَ بلوچستان ءَ، عالی مارکیٹ ءِ کوٹی نمبر 3 ءَ الم شتا واجہ عابد آسکانی ءَ گوں ابنیات۔ اے یونین ءِ چونی ءَ بنجاہی کارگس بیت، بلے چریشی ءَ ابید اے بلوچی زبان و ادب ءِ یک بنجلے زانگ بوتگ ات۔ ہمے کارگس ءَ استاد عابد آسکانی ءَ بہارگاہ کہ یک تاکبندے ات، آئی ءَ چہ ہمے کارگس ءَ چاپ و شنگ کت۔ بزاں آئی ءِ کار ہمے کارگس ءِ توکا ات۔ پریں 3 سال ءَ پد ماں پدی اے چاپ بوت و یک اسٹینڈرڈ تاکے ات۔ بلے گڈسرا انچو کہ ایدگہ مئے تاکبندانی گوما بیت تا مالی نگیگیانی سوبا اے تاکبند 991 ءَ بند بیت۔ و گیشتر مئے کہ استیں تاکبند بلوچی ءِ، ما گندیں کہ آگاں بندی ءِ نیمگا رواں، آئی ءِ سوب ہمے مالی نگیگی۔ 980 ءِ زمانگ ءَ واجہ عابد آسکانی مولانا خیر محمد ندوی ءِ گوشگ ءِ پدا بلوچی آئی ءِ کہ ماہتاک سوگات ات، آئی ءِ کاراں بے مز و پکار ءَ گوں آئی ءَ ہمکار بیت۔ و اے شرط ءَ ایر کنت کہ منی نام کمکاری ءِ ہما کہ لڑیں، آئی ءِ تہا، ہما شونکاری مجلس ءِ لڑیں، آئی ءِ تہا ہوار کنگ مہ بیت۔ چندے وہدا انچش بیت، بلے پدا واجہ خیر محمد ندوی کمکار ءِ جاہا واجہ عابد آسکانی ءِ ناما نبشتہ کنت و آ گوں سوگات ءِ کاراں دستگٹ بیت۔ واجہ عابد آسکانی تاں پریں 2 سالا گوں سوگات ءَ ہمگرنچ بیت و آئی ءِ کمکاری ءَ کنت۔ بلوچی ءِ اولی بزانت بلد یا ڈکشنری کہ شما اے زانے کہ آ سید ہاشمی ءِ، شاہ سسا واجہ سید ہاشمی ءِ نبشتگیں لبز بلد ایں کہ سید گنج ءِ نام ایں۔ آئی ءِ ارتچاری کار و گیشتریں کتابت ہم ہمے کوٹی نمبر 53 ءِ بنجل ءَ سرجم بنت۔ و واجہ عابد آسکانی ایشی ءِ تہا یک مزنیں دستے ہوار بیت کاراں۔ واجہ عابد آسکانی ءِ یک کتابے چوشیں شوم و 16، شما اشکتا، اے کسیں سن 2000 ءَ چہ بہارگاہ چاپ و شنگ ءَ چاپ بیت کہ اے بچکندی دپترے۔ رندا اے درد نہ بریت، یکشلا روان کنت کتابانی چاپ بوگ ءَ۔ و داں اے وہد ءَ اگاں ما واجہ ءِ کتابانی بابت ءَ گپ جنیں کہ چچو کتاب چاپ و شنگ بوتگ واجہ عابد آسکانی ءِ، داں اے وہد ءَ کہ استیں 20 کتاب واجہ عابد آسکانی ءِ چاپ و شنگ بوتگ انت۔ یکے آئی ءِ کلیات انت کہ ہمے لہتے ماہاں پیسر ربیدان ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتگ کہ آئی ءِ ہما تژن و بچکندی ساچشت انت و بازینے پہ چاپ و شنگ ءَ مہتل انت۔ چون واجہ عابد آسکانی ءِ کہ ما نادراہی ءِ گپ ءَ جنیں، آ یک دراجیں مدتے ات کہ استیں نادراہ ات، بلے وتا محکمی داشتگ ات۔ پہ علاج ءَ باز رندا کراچی ءَ اتکگ ات و پدا روبرکتی بلوچستان بزاں ایران ءَ شتگ ات وتی علاج ءِ ہاترا۔ اے بری کہ طبیعتی سک ناساز بیت، گڑا لوگ ءِ مردم آئی ءَ زورنت و زاہدان ءِ یک نامداریں نادراہجاہ ءِ اسپتالے، ابن ابی طالب اسپتال ءَ داخل کنگ بیت۔ اودا ٹیسٹ ءِ تہا دماغی ٹیومر ءِ ظاہری سر کشیت۔ آ گندنت کہ دماغ ءِ تہا ٹیومر است انت۔ و اسپتال ءَ علاج ءِ آسراتی نہ بوگ ءِ سوب ءَ گڑا ڈاکٹر واجہ عابد آسکانی ءَ تہران ءَ علاج ءِ ہاترا، آئی ءَ علاج ءِ ہاترا شون دنت کہ تو برو تہران ءَ وتی علاج ءَ بکنائیں۔ شور و صلاح ءَ پد استاد تہران ءَ نہ روت، واجہ عابد آسکانی آ کہ کراچی ءَ آرگ بیت و آغا خان اسپتال ءَ داخل کنگ بیت۔ آئی ءِ سرجمیں چیک اپ و ٹیسٹ و ایدگہ چیز کنگ باں و زانگ بیت کہ اے ٹیومر کہ است، ہمے دماغ ءِ ٹیومر ایں، اے نوں فورتھ اسٹیج ءَ سر انت۔ اے باز خطرناکیں کہ است اسٹیج اے۔ بزاں وتی گڈی ءَ اتکگ و رستگ۔ ڈاکٹر ءَ مکمل ناامیدی پدر کتگ ات۔ اے میان ءَ واجہ عابد آسکانی یکوئی کومہ ءَ بیت، بزاں بے ہوش بیت۔ گڈسرا بلوچی زبان ءِ دل پہکیں ہزمتکار، شاعر، نبشتہ کار، تژن و بچکند نویس واجہ عابد آسکانی 26 اگست 2024 ءَ چرے کوڑہ ءَ میارانی چادر ءَ چنڈیت و روت۔ ما دعا کنیں کہ پاکیں ہاوند واجہ عابد آسکانی ءِ ارواہ ءَ آسودگ بکنت و وتی پاکیں رحمتانی ساہگ ءَ واجہ ءَ جاگہ بدنت۔ شرپنداں، اے نبشتانک ءِ پٹ و پول کتگ ات واجہ میر ساگر رحمان ءَ۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر ساہ خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ۔ History maker Balochi.